السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بالنسبة لهذا الفيديو نشوفو لا كوريكسيون دي زيكزارسيس دو مانيال étincelle. Exercice 1 et 2, 3 et 4, page 27. Sur la leçon 1 et 2. La leçon 1. Quelques matériaux utilisés dans la vie quotidienne أي أن بعض المواد المستعملة في الحياة اليومية. Et la leçon 2 c'est les constituants de l'atome et les ions أي مكونات الذرة وأيونات. بالنسبة للسنة الثالثة إعدادي. Exercice 1, page 27. Dans un tableau, classez ce qui suit en objets et en matériaux. Bouteille, plastique, cuivre, céramique, plateau en plastique, cartable en cuir, roue, clé en métal, fer à repasser. بالنسبة les objets هما bouteille, plateau en plastique, cartable en cuir, roue et clé en métal et fer à repasser. بالنسبة للماتيريو هي المواد وهي بلاستيك الكويفر السيراميك. كاينين ثلاثة هادو بالنسبة للماتيريو بلاستيك كويفر et céramique. Exercice 2, page 27. Identifie un matériau. On dispose des matériaux dont les noms abrégés. Les symboles sont PE, PET, PS, PVC, FE et CU. Premièrement, donnez le nom complet de chaque matériau. اعطي اسم كامل لكل مادة. Premièrement, عندنا ال PE هو polyéthylène. Le PET c'est le polyéthylène terephthalate. Le PS هو polystyrène. Le PVC c'est le polychlorure de vinyle. FE c'est le fer. CU c'est le symbole de cuivre. Deuxièmement, à quelle famille appartiennent ces matériaux؟ ما هي المجموعة التي ينتمي إليها هذه المواد؟ تلاحظوا بأن ال PE, ال PET, ال PS, PVC بوحدهم دي فامي دو بلاستيك و FE, CU sont دي فامي ديال ميتaux. Le PE, le PET, le PS, PVC famille de plastique. Ou le fer et le cuivre sont des familles de métaux. هادو بالنسبة للمواد. Troisièmement, proposer des tests de reconnaissance pour les distinguer. اعطي واحد التجربة باش تعرفوا على شاك ماتيريو باش نفرقوا بيناتهم. بالنسبة لي بلاستيك عندنا كيلك اكسبيريونس يعني نديروها. كاين لا فلوطاج، كاين افيك نديرو في لو بويونت، كاين نستعملو لاستيتون واش ديسو نديسو با، وكاين كذلك كاين لا كولور دو لا فلام. لا فلوطاسيون كدا سيغ لو دوس اي طفو على الماء العذب والماء المالح المشبع. اذا بالنسبة للتروازيامون نشوفو البي او. اش نقولو على البي او؟ قلنا بان البي او فلوت سيغ لو دوس اي با سيغ لو صالي. هذا هو يميز لينا البي او. البي او تي اش نقولو على البي او تي؟ البي او تي هو مثلا لي بوتاي ديال البي او. قلنا هو البوشون ديال مثلا ديال واحد البوتاي ديال بلاستيك بحال الماء ديال المعدني. والبي او تي هو البوتاي. اذا البي او تي اش درنا؟ البي او تي هو البي او تي نو فلوت با سيغ لو دوس اي نو فلوت با سيغ لو صالي. ولكن عنده واحد الميزه مهمه باش نميزوه. حتى البي في سي نو فلوت با، ولكن باش نميزوه هو تيتكمش او ينكمش او سونغول سيغ لويمون او سو كورب سيغ لو بويونت. اي ان درناه في الماء المغلي يتقوس. هذا هو المهمة. هذا هي الميزة ديالو على البي في سي. مثلا حتى البي في سي ne flotte pas sur l'eau douce et sur l'eau salée، ولكن s'enroule sur lui-même. شنو هو البي اس؟
البي اس قلنا البي اس فلوت سيغ لو صالي، ها هو البي اس سيغ لو صالي. ولكن عندو واحد الميزة أخرى تاني، يسو ديسو دون لاسيتون، أي يذوب في الأسيتون. يعني هذا بي اس بوحدو اللي تيفلوتي سيغ لو صالي وساتوري، هادي نكتفيوها بلو صالي كافية، ولكن تا هو سي ديسو دون لاسيتون. البي في سي، البي في سي تا هو نفلوت با سيغ لو صالي ولا لو ساتوري، ولكن عندو واحد الميزة أنه تشونجي لا فلام ديالو، change de la flamme. Il change la couleur de la flamme en vert. Il a تولي vert. La flamme ديالو verte. قايلين هنا لي ميتون لو فيغ لو كويفر، باش نميزو بيناتهم. لو فيغ معروف وهو نديرو ليمونطاسيون، أن لو فيغ attiré par l'aimant و لو كويفر ني با attiré par l'aimant وعندو واحد الكولور. يعني نقولو حنا مثلا نبداو لو كويفر. بالنسبة للفيغ هو لا كولور، إذا لو كويفر إلي دو كولور روج بريك، هذا عندو أحمر أجوري، وهذا عندو رمادي. ولكن الميزة الأخرى تاني ديال لو فيغ، الفيغ أول حاجة لو فيغ أتيغي باغ ليمون، لأن مثلا إلا كان الألمنيوم راه تاهو كغي، إلا كان لو زنك تاهو كغي، ولكن لو فيغ عندو حنا لو فيغ إلي أتيغي باغ ليمون، إذا لا ليمونطاسيون. هذا بالنسبة لي métaux. Quatrièmement, schématiser le schéma électrique qui permet de vérifier le caractère conducteur d'un matériau. لما نقولوا conducteur، هنا conducteur électrique، ندير واحد سيركوي باش نميزو اش لا كونديكسيون إلكتريك بالنسبة لاش لي ميتو. هما هادي هي هاد الشيما. هنا عندنا ان جينيراتور كونتينيو، هنا عندنا لا لامب، وهنا عندنا الماتيريو ا تيستي. نحطو الماتيريو، سي لا لامب allume il est conducteur, s'il ne s'allume pas il n'est pas conducteur. بحال le plastique n'est pas conducteur électrique، ولكن les métaux sont des conducteurs électriques. Cinquièmement، هو الجواب هذا اللي جاوبت لكم هنا هو cinquième. Lorsque le montage proposé à la question 4 qui réalise quelques observations permet de confirmer le caractère conducteur d'un matériau. هنا conducteur électrique اللي جاوبنا عليهم. Les métaux sont des conducteurs électriques mais les plastiques sont des isolants électriques. يعني هادو الفلزات موصلة كهربائية، والبلاستيك هو مواد عازلة للكهرباء. هذه معروفة ديال السنة الأولى إعدادي، بريمير أني درتو هادشي. إذا مي لو بلاستيك سون دي زيزولون. هاد البلاستيك ديزولون، هنا لي بلاستيكات بلوريال. نمشيو للكيستيون، نمشيو لإكزارسيس 3. إكزارسيس 3 إيدونتيفي ان بلاستيك. إذا هنا بغينا نكتشفو على واحد النوع ديال البلاستيك، واش أ بي اش من نوع. Ahmed a trouvé 4 morceaux de plastique A, B, C, D. Pour les identifier, il a fait des tests. دار واحد الكشف. A noté les observations. وهو نوتا هاد تقريبا هاد لي زوبزرفاسيون الملاحظات اللي دار اشنا هو. A flotte sur l'eau salée et part sur l'eau douce. B change de couleur d'une flamme. C s'enroule sur lui-même dans l'eau bouillante. D flotte sur l'eau douce. Et D Ahmed a identifié chaque morceau de plastique. إذا نمشيو مثلا الأ flotte sur l'eau salée et pas sur l'eau douce. إذا هنا نشوفو شكون هو هذا، هنا وهو البي اس. إذا البي اس، إذا البلاستيك أ هو البي اس، هو بوليستيرين. شونج دو كولور هو البي في سي. شونج دو كولور هو قلنا هو البي في سي. سي سونغول سور لوي ميم هو البي او تي، هادشي ذكرنا في ليكزارسيس الآخر. وبالنسبة لكي فلوت سور لو دوس بوحدو هو لو بي او بوحدو، كي فلوت سور لو دوس هو البي او. إذن هذا بالنسبة لهذا هو ليكزيست اللي شفنا قبيله تقريبا التتمة ديالو.
Sur l'exercice 4, vrai ou faux. Répondez par vrai ou faux et corrigez les propositions fausses. Premièrement, un cation est un atome ou un groupe d'atomes qui a gagné un ou plusieurs électrons. الكاتيونات هي عبارة عن ذرة ومجموعة من الذرات غانيي، إذا تكتسب إلكترونا أو أكثر. إذا كاتيون، واش الكاتيون تيكتسب ولا كاتيون تيبيردو، واش تيفقد؟ إذا هاد لافغاز راه فوس. إذا الكاتيون وهو كي أشنو بيردو، إذا فوس. ان كاتيون est un groupe d'atomes qui a perdu. إذا هذا نقول هنا perdu. On a perdu, chez a perdu un ou plusieurs électrons. إذا بالنسبة لنا درنا perdu ولا نغيرو هاد الكاتيون، نديرو نخليو لا فغاز ونديرو ان انيون. انيون ماشي ايون، ان انيون est un atome. انيون هنا نديرو نخليو غاني، ولكن هنا درنا خلينا كاتيون درنا هنا perdu. Deuxièmement, un anion est un atome ou un groupe d'atomes qui a perdu un plusieurs. إذا الأنيون هي عبارة عن ذرة أو مجموعة من الذرات perdu، فقدت إلكترونا أو أكثر. إذا الأنيون متيفقدش فهو يكتسب، يغاني. إذا هاد perdu نحيدوها نديروها غاني. إذا فوس. Un anion est un atome ou un groupe d'atomes qui a gagné un ou plusieurs électrons. Troisièmement, un ion monoatomique est constitué d'un seul atome. إذا هو الأيون أحادي الذرة يتكون من ذرة واحدة. صحيح، إذا vrai. Un ion polyatomique est constitué par un ensemble d'atomes. إذا بالنسبة للأيون متعدد الذرات إذا فهو يتكون من مجموعة من الذرات. هذا الجواب فهو صحيح، vrai.